ٿورو راڻي جي باري ۾ ٿورا ائين ٻه ٽي اکر ائين ائين ٿا ڳالهائجن ته ڀٽائي صاحب جو اڪثر ڪلام ۾ ائين ڏيکاريل آهي ته انسان ڌڻيء جي ڳولا ۾ آهي، طالب يا سالڪ پنهنجي مرشد جي ڳولا ۾ آهي، ائين جيئن سسئي پنهونء جي ۽ سهڻي ميهار جي ڳولا ۾ آهي. پر هن ۾ قصو ٿورو ائين ابتڙ آهي ته مومل جيڪا خود معشوق آهي، ڇاڪاڻ جو ڪئين عاشق هن جي پويان آهن، هوء ته معشوق، هوء ته بي پرواهه ٿيو ويٺي آهي، ڪنهن جي هن کي پرواهه ڪانهي ۽ ڪئين عاشق اچن پيا، اهي هن وٽ ائين ختم ٿيو پيا وڃن ته هيء ڪيئن جيڪا سا وري راڻي تي جيڪا سا عاشق ٿي ٿيو پوي ته اها ٿوري ائين ڳالهه عجيب ٿي وئي ته جيئن اهو به خيال ڀٽائي صاحب جا ڏيکاريل آهن مختلف جڳهين تي. اندر جني اڃ، پاڻي اڃيو ان کي، جيڪو پياسو آهي ته هاڻي اهو پياسي کي ته پاڻي جي هاڻي پاڻي کي ڪهڙي پرواهه هئڻ کپي پر پاڻي ٻڌائي ٿو ته پاڻي جيڪو آهي سو به ان کي اڃيو آهي معنيٰ پاڻي به چاهي ٿو ته اهو مون کي پيئي يا ان سان منهنجو لڳاء هجي. تو جني جي تات تڻ پڻ آهي تنهنجي اها ڳالهه اهڙي نموني سان پڇي جي ميهار پڇن سي پڇن جي ميهار کي پڇي سي ميهار اهڙي نموني سان ته هيء ٿورو اهڙي قسم جي جيڪا سا هن ۾ ڳالهه ٿيل آهي ته هن ۾ ڪنايي جي اعتبار کان مومل مان مراد اهو انسان جيڪو ڌڻيء کان منهن موڙي ٿو ۽ هن کان پري رهي ٿو ان لاء ڪئين پنهنجا حيلا حربا هلائي ٿو پر آخر وڃي حق جي گود ۾ پاڻ کي ڇڏي ٿو جيئن مومل ڪيو. راڻي مان مراد حق يا خدا آهي، جيڪو پنهنجي چونڊيل ٻانهن کي ڳولي ٿو، ان جي عملن ۾ تر جيتري به خطا برداشت نه ٿو ڪري، ان کان امتحان به وٺي ٿو، جيئن خاصن خليلن کي سختيون سهائي، اها ڳالهه ته وري هي جيڪو آهي پنهنجو ڪاڪ آهي، ڪاڪ جيڪا آهي، ڪاڪ جون ٻانهيون يا ڪاڪ جا ٻيون جيڪي ان ۾ ٽڪسال ٺهيل آهن، ان مان مراد هيء دنيا ۽ هن دنيا جا جيڪي پنهنجا جنسار آهن، اهي لڊوڻو، لڊوڻو آخرت آهي ۽ ان آخرت ڏي سڀني کي هلڻو آهي ته اهڙي قسم سان هي جيڪو آهي سو قصو آهي ائين. هاڻي بسم الله الرحمٰن الرحيم سر راڻو داستان پهريون. شمع ٻاريندي شب، پرهه باکون کوڙيون، موٽ مران ٿي مينڌرا، راڻا ڪارڻ رب، تنهنجيء تات طلب، ڪاڳ اڏايم ڪاڪ جان. هاڻ مومل جيڪا سا هيء هي جنهن بيت جتان شروع ٿو ٿئي ته اهو آهي هن جو مومل جو وڇوڙي وارو دور، جنهن ۾ راڻو هن کان رسي ويو آهي، هاڻي هيء جيڪا سا ان جي انتظار ۾ ويٺي آهي ته ٻڌائي پئي ته شمع ٻاريندي شب، پرهه باکون کوڙيون. اي راڻا تنهنجي لاء مون جي انتظار ۾ سڄي رات اها شمع ٻاريندي رات پوري ٿي وئي، پرهه باکون کوڙيون صبح ٿيو سج اڀريو. موٽ مران ٿي مينڌرا راڻا ڪارڻ رب، اي مينڌرا راڻا پنهنجي رب جي ڪارڻ موٽ مران ٿي آئون مران ٿي. تنهنجيء تات طلب ڪانگ اڏايم ڪاڪ جا، تنهنجي تات طلب ۾ ڪانگ مون ڪاڪ جا اڏايا. ڪانگ، ڪانگ پراڻي زماني ۾ اهو هڪڙو سورس هوندو هو، جيڪو عاشقن جو پنهنجي معشوق جي ڪا ڳالهه ڪرڻي هوندي، هاڻي ٻيو ته ڪو هن وٽ ڪونه هوندو ڪنهن سان ذڪر ڪري، پوء ڪانگ جيڪو هوندو انهي کي ٿورو اهڙي قسم جو پکي سمجهيو ويندو هو، جيڪڏهن هو لوندو هو ته چئبو ته ڪو مهمان ٿو اچي ته هن کي اهو هوندو ته معنيٰ معنيٰ ظاهري عاشق آهي ته سمجهندو ته معشوق اڄ اچي پيو مون وٽ ته اهڙي نموني سان جيڪو آهي هي ڪانگ سان اهي پنهنجا حال احوال ڪري مڙئي دل وندرائي ٿي. ويٺي ٻاريم ٻانگ سين، ڪوڙين اڄ قنديل، هئي هئي هنجون هاريان، منجهان سڪ سبيل، متان مون کي ڇڏيين، جاني لڳ جليل، آهر تو اصيل، ڪانگ اڏايم ڪاڪ جا. چئي ٿي، ويٺي ٻاريم ٻانگ سين، ڪوڙين اڄ قنديل، يعني فجر جي ٻانگ تائين جيڪو آهي سو مون سڄي رات جيڪو آهي سو اهي قنديل، اهي شمعدان پئي ٻاريا. هئي هئي هنجون هاريان، منجهان سڪ سبيل، سڪ سبيل مان گهڻي سڪ مان جيڪا سو آئون هنجون پئي هاريان، روئي پئي، متان مون کي ڇڏيين جاني لڳ جليل، اي جاني جليل الله جي واسطي مون کي نه ڇڏجئين، آهر تو اصيل، ڪانگ اڏايم ڪانگ جا، اي اصيل تنهنجي آسري، آهر تنهنجي ڀرجهلي تي مون ڪانگ اڏايا ڪاڪ جا. ڏيئا تيل ڦليل جا، ٻاريم تائين ٻانگ، ڍوليو ڍٽ رهايو ڪنهن سٽاڻي سانگ. چانگي چڙهي آء تون، لال ورائي لانگ، ڪورين ڀتي ڪانگ، اڏايام اچيج تون. چئي ٿي، ڏيئا تيل ڦليل جا ٻاريم تائين ٻانگ، انهيء فجر واري ٻانگ تائين مون ڏيئا تيل ڦليل جا پئي ٻاريا. ڍوليو ڍٽ رهايو، ڪنهن سٽاڻي سانگ. هي ڍوليو جيڪو آهي، راڻو جيڪو آهي، ڍٽ، ڍٽ هن جو ملڪ آهي، جتي جو هي آهي. چئي ٿو اتي رهايو، ڪنهن سٽاڻي سانگ، ڪنهن سگهي سبب جي ڪري، ڪنهن ضروري ڪم جي ڪري هي اتي رهجي ويو آهي. چانگي چڙهي آء تون، لال ورائي لانگ، اي لال تون چانگي تي اٺ تي لانگ ورائي هلي آء. ڪورين بتي ڪانگ اڏايام اچي تون هاڻ آئون تنهنجي لاء ڪانگ پئي اڏايان تون اچ. راڻا رات گهڙي مون گهر اچي جي ٿئين عيبن کان آجي ٿيان اچين جي چڙهي راڻا تو لئه رڙي ويهي وهامي راتڙي چئي ٿي راڻا رات گهڙي مون گهر اچي جي ٿئين جيڪڏهن گهڙي هڪڙي ساعت جي لاء به جيڪڏهن تون هوند منهنجي گهر اچي وڃين عيبن کان آجي ٿيان اچين جي چڙهي ته عيب جيڪي آهن سي هيئن آهي ته هن کي هو عيب ته هڪڙو ٿيو هن کان جيڪو هن سومر کي سمهاريو پاڻ سان ته راڻو انهيء تان ته ڪاوڙجي ويو. ڪاوڙجي ويو ته سرتيون ته هن کي سڀ هن کي ڪوسين پيون، هن کي چون پيون ته تو پنهنجي هٿن سان هي سڄو ڪم ڪيو ته هاڻي هن تي جيڪو اهو عيب چڙهي ويو آهي ته چئي پئي جيڪڏهن تون اچي وڃين هڪڙي گهڙيء لاء به مون وٽ ته هوند گهٽ ۾ گهٽ آئون انهن عيبن کان آجي ٿيان. اچين جي چڙهي راڻا تو لئه رڙي، ويهي وهامي راتڙي. وٽ سوريندي ولها، ويڙهو تيل ٻري، موٽ مسافر سپرين، چانگي تي چڙهي، راڻي لاء رڙي، ويهي وهامي راتڙي. وٽ سوريندي ولها، اي ولها اي منهنجا مڙس، مون سڄي رات تنهنجي انهي انتظار ۾ اها ڏيئي جي وٽ کي سوريندي، جنهن ۾ تيل به سڄو ٻري ويو. موٽ مسافر سپرين، چانگي تي چڙهي، اي مسافر منهنجا محبوب، تون چانگي تي چڙهي موٽي آ. راڻي لاء رڙي، ويهي وهامي راتڙي، سڄي رات راڻي جي لاء رڙندي روئندي گذري وئي. ڪتيون ڪپار آيون، لڌا ويا لڙي، موٽ موئيء جا ولها چانگي تي چڙهي، راڻي لاء رڙي، ويهي وهامي راتڙي. هي ٻڌايس پئي ته ڪتيون ڪپار آيون. ڪتي تارن جو هڪڙو ميڙ ٿيندو آهي، جيڪو چئي ٿو ته هو اڀريو وري ڪپار اچي ويو، معنيٰ هي مٿي اچي وچ تي بيٺو آهي. لڌا ويا لڙي. لڌا به وري اهي تارا جيڪي وري ڪتين کان اڳ اڀرندا آهن، ڇو ته اهي جيڪي اڀريا سي به لهي ويا. موٽ موئيء جا ولها چانگي تي چڙهي، اي هن موئيء جا، هن ويچاري جا ولها مڙس، تون اٺ تي چڙهي اچ، راڻي لاء رڙي ويهي وهامي راتڙي. ڪتيون ڪپار آيون، ٽيڙو ڀاٽيئي، راڻو رات نه آيو، ويلهه ٽري ويئي، کوء سا کاڻي راتڙي، پريان ريء پيئي، مون کي ڏنء ڏيئي، ڍوليو ڍٽ قراريو. ڪتيون ڪپار آيون، ٽيڙو اڀاٽي، اهي ڪتيون جيڪي آهن سي ڪپار ۾ اچي ويون آهن، ٽيڙو اڀاٽي، ٽيڙو وري اهو ٽن تارن جو هڪڙو جهڳٽو هوندو آهي، ڇو ته اهي به اڀري ويا آهن. راڻو رات نه آيو، ويل ٽري ويئي، راڻو سڄي رات ڪونه آيو، هن جي اچڻ جي جيڪا ٽائيم هو، وقت هو، سو به ٽري ويو، ڪونه آيو. کوء سا کاڻي راتڙي، پريان ريء پيئي، اها رات جيڪا محبوبن کان سواء منهنجي گذري، سا وڃي کڏ ۾ پئي، سا کاڻي راتڙي، ان کي نڀاڳي رات پيو چئي، سڙيل رات، سڙي، مون کي ڏنء ڏيئي، ڍوليو ڍٽ قراريو، مون کي جدائيء جو عذاب ڏيئي، ڍوليو ڍٽ قراريو، ڍولو جيڪو آهي سو وڃي پنهنجي وطن آرام سان، سک سان وڃي ويٺو آهي. ويٺي تارا توريان، نهاريان نکٽ، وڏيء ڪنهن اگهٽ، پرين ورائي جهليا. چي آئون تارا ويٺي تارا توريان، ويٺي انهن تارن کي ڏسان پئي، تڪي ويٺي آهيان، نهاريان نکٽ، نکٽ به تارا آهن، انهن کي پئي ڏسان. وڏيء ڪنهن اگهٽ، پرين ورائي جهليا. چئي ٿو ڪنهن وڏي ڪنهن اگهٽ ڪا اهڙي ڪا بدنامي ٿي آهي يا ڪا منهنجي جيڪا سا منهنجو جيڪو هي ڪم ٿيو انهيء ڪري ڪا ڪجهه گهٽتائي ڪري وڌي آهي مون، انهيء ڪري پرين ورائي جهليا جو پرين وري ورن ئي ڪونه ٿا هيڏانهن اتي جهلجي پيا آهن. اڀي اڀاريام، نکٽ سڀ نئي ويا، هڪ ميو ٻيو مينڌرو، سڄي رات ساريام، ڳوڙها ڳل ڳاڙيام، جڏهن سورج شاخون ڪڍيون. اڀي اڀاريام، نکٽ سڀ نئي ويا، چيو ته آئون بيٺي مون اهي نکٽ اهي سڀ منهنجي اڳيان اڀريا، وري اهي سڀ نئي ويا معنيٰ صبح لهي ويا معنيٰ صبح ٿي ويو. ته عاشق جنهن مهل انتظار ۾ هوندو آهي ته اهو رات جو ٽائيم هوندو آهي ته هن جي نظر سڄي تارن ۾ ئي هوندي آهي. هڪ ميو ٻيو مينڌرو سڄي رات ساريام، سڄي رات مون ان مئي کي، اٺ کي ۽ مينڌري کي، راڻي کي سڄي رات ساريو، ڳوڙها گل ڳاڙيام، جڏهن سورج شاخون ڪڍيون، سورج شاخون ڪڍيون، صبح ٿي ويو، منهنجي رات سڄي ڳوڙها گل ڳاڙيام ۽ روئندي گذري وئي. سورج شاخون ڪڍيون، اوٺي نه آيو، راڻي رنجاء ڏنو منهنجي ڏيل کي. سورج شاخون ڪڍيون، اوٺي نه آيو، صبح ٿي ويو، پر اوٺي نه آيو، معنيٰ راڻو نه آيو. راڻي رنجاء ڏنو منهنجي ڏيل کي. انهي راڻي جيڪو آهي سو مون کي اندر کي ڏاڍي تڪليف ڏني آهي، ڏاڍو رنج ڏنو آهي، ڏک ڏنو آهي. راڻو ڪا رات ويو ڳجهي ڳالهه ڪري، سوڍي ريء سرتيون هڏ نه ساهه سري، وڃي مان نه وري آسائتي آهيان. چوندي راڻو ڪا رات ويو ڳجهي ڳالهه ڪري، ڪا ڳجهي ڳالهه راڻو مون سان ڪري ويو آهي. سوڍي ريء سرتيون هڏ نه ساهه سري، اي سرتيون ان سوڍي کان سواء هو اهڙي ڪا ڳالهه ڪري ويو آهي جو هاڻ ته منهنجي هن کان سواء ساهه سري ئي ڪانه ٿي، ذري ڪانه ٿي سري. وڃي مان نه وري آسائتي آهيان. الله ڪري ويو آهي خير سان وري اچي وڃي، آئون آسائتي آهيان، آئون ان انتظار ۾ آهيان. سوڍي ستي لوء، جا مون سين ڳالهه ڪي، سا جي پڌر پوء ته سرتي ڪانه سمهي. چئي ٿي، لوڪ سڄو ستو پيو هو، رات جي جو ٽائيم هو، جيڪا سوڍي ستي لوء مون سان جي ڳالهه، مون سان، مون سين ڪا ڳالهه ڪي. مون سان جيڪا هن ڳالهه ڪئي آهي، سا جي پڌر پوء، اها جيڪڏهن آئون توهان کي ٻڌايان ته سرتي ڪا نه سمهي، ڪا سرتي سمهي نه سگهندي. سوڍي ريء سرتيون پيو ڀتين ۾ ڀنگ، اٻاٽجي اڄ ويو راڻا توريء رنگ، هينئين سين هاڃون ٿيو، پيو اوسيئڙي انگ، مون توهين سين سڱ، پڇايو پڇان پئي. سوڍي ريء سرتيون پيو ڀتين ۾ ڀنگ، هاڻ سوڍو آهي ڪونه، انهيء کان سواء سرتين کي ٻڌائي پئي ته حالت اها آهي جو ڀتين ۾ گهر ۾ جهڙو خوف وارو نظارو پيو نظر اچي. اٻاٽ جي اڄ ويو راڻا توريء رنگ، اي راڻا تو کان سواء هي جيڪو آهي سو رنگ جيڪو آهي سو رونق سڄي اٻاٽجي وئي آهي، جهڪي ٿي وئي آهي. ڇا جو هيء ته هتي ڪاڪي تي ته وڏيون ڪچهريون هونديون، هتي وڏا ميلا لڳا پيا هوندا ته ٻڌائي پيو ته هاڻ ته صفا اونداهي ٿي وئي آهي. هينئين سين هاڃون ٿيو پيو اوسيئڙي انگ منهنجي هينئين سين دل سان هاڃون ٿيو ان سان جهڙي حشر ٿي ويو پيو اوسيئڙي انگ هاڻ منهنجي بدن ۾ جيڪو آهي اوسيئڙو معنيٰ فڪرن مون کي ورائي ڇڏيو آهي. مون توهين سين سڱ پڇايو پڇان پئي منهنجو توسان آخر رشتو آهي سڱ آهي آئون تنهنجي گهر واري آهيان انهي ڪري پڇايو پڇان پئي پوء ايندين ويندين کان پئي پڇان تنهنجو راڻا تنهنجي راهه ٿي ڏيهاڙي ڏيکان جانب منهنجي جيء ۾ محبت جون ميخان رئي ڀريون ريکان توسين لال لپيٽيون راڻا تنهنجي راهه ٿي ڏيهاڙي ڏيکان اي راڻا تنهنجي راهه ۾ آئون روزانه هر روز انتظار ۾ ويٺي آهيان جانب منهنجي جيء ۾ محبت جون ميخان اي محبوب منهنجي دل ۾ تنهنجي محبت جون ميخون ڪليون لڳل آهن رئي ڀريون ريکان توسين لال لپيٽيون اي لال منهنجي دل توسان رئي ڀريون ريکان سون لڳل تارن جيڪن تي ان لپيٽيون آهن معنيٰ انهن سان منهنجي دل جيڪا آهي سا ٻڌجي وئي آهي توسان. راڻا تنهنجي راهه تي ويٺي روئان رئو، دوست دلاسو جي ڏينهن مون کي جيڏو جئو، جي سوڍن مڙن سئو ته تنهنجو مٽ نه مينڌرا. راڻا تنهنجي راهه تي ويٺي روئان رئو، اي راڻا تنهنجي رستي تي گس تي ويٺي روئان رئو، بيحد پئي روئان، تمام گهڻو پئي روئان. دوست دلاسو جي ڏينهن مون کي جيڏو جئو، اي دوست جيڪڏهن مون کي رڳو ايترو جئو جيتري ذرڙو جئو جي داڻي جيترو نه هوندو دلاسو ڏينهن ته به آئون ته جي پوان، جي سوڍن مڙن سو ته تنهنجو مٽ نه مينڌرا. اي مينڌرا! سوڍا ته گهڻيئي آهن، سوين آهن، لکين سوڍا آهن، پر اهي جيڪڏهن سوين مڙن پر تنهنجو مٽ ناهي ڪو. ويٺي نت نهاريان راڻا تنهنجو راهه، موٽائي ماڳن ۾ آڻيندوئي الله، سوڍا تو ڳر ساهه، نه ته راڻا گهڻا راڄ ۾. ويٺي نت نهاريان، هميشه پئي رڳو نهاريان، راڻا تنهنجو راهه، تنهنجو رستو پئي ڏسان، انتظار پئي ڪريان، موٽائي ماڳن ۾ آڻيندوئي الله، الله توکي آڻيندو هنن ماڳن ۾ وري توکي موٽائي هتي آڻيندو. سوڍا تو ڳر ساهه، اي سوڍا تو توسان دل ٿي وئي آهي، تو نه ته راڻا گهڻا راڄ ۾، نه ته راڻا راڄ ۾ ڪي کٽا ٿوري آهن، گهڻيئي آهن، پر توسان هڪڙي سان بس دل ٿي وئي آهي. راڻي سين رهاڻ ڪندي هيس ڪاڪ ۾، موٽائي مينڌرو، الله اڱڻ آر، سي هنڌ پسيو هاڻ، وڃي هيون ورجيو. راڻي سين رهاڻ ڪندي هيس ڪاڪ ۾، ڪاڪ ۾ جيڪا راڻي سان ڪچهريون منهنجون ٿينديون هيون، مومل پئي چئي، موٽائي مينڌرو الله اڱڻ آڻ، اي الله پاڪ تون انهي مينڌر کي منهنجي اڱڻ تي موٽائي آڻ. سي هنڌ پسيو هاڻ وڃي هيون ورجيو. هاڻ اهي خالي هنڌ هن جا ڏسيو منهنجو هيون منهنجي دل جيڪا سا ورجيو وڃي، بي آرام ٿيو، ڦٿڪي پئي، هارجي وئي آهي. ڪندي هيس ڪاڪ ۾. هيء راڻي سين رهاڻ، اچي پسو جيڏيون پرين وڏوڻون پاڻ، سي هنڌ پسي هاڻ واريء جيئن ورجي هيون. ڪندي هيس ڪاڪ ۾، هيء راڻي سين رهاڻ، انهيء ڪاڪ ۾ راڻي سان ڪچهريون ٿينديون هيون منهنجون. اچي پسو جيڏيون پرين وڏوڻون پاڻ، اي سرتيون اچي ڏسو، محبوب پاڻ مون تان ڪاوڙجي ويو، مون جو ڪو ان ۾ ڏوهه ڪونهي، سي هنڌ پسي هاڻ واريء جيئن ورجي هيون. هاڻ اهي خالي هنڌ ڏسي هاڻ منهنجي هينئون جيڪا آهي، منهنجي دل جيڪا آهي سا واريء وانگر ورجي پئي، معنيٰ جيئن واريء مٺ ۾ جهلبي آهي ته ورجي وهي ويندي آهي. چي دل جيڪا منهنجي بس ائين اندر منجهان ائين وهيو وڃي. راڻا رهاڻيون، سوڍا ويٺي ساريان، سئين سئين سج الٿا، راتيون ويهاڻيون، ڪوڙهين مون ڪاڻيون، ڍوليا ڍڪي آء تون. راڻا رهاڻيون، سوڍا ويٺي ساريان، اي سوڍا راڻا تنهنجيون رهاڻيون توسان گذاريل گهڙيون ويٺي هاڻ ياد ڪريان. سئين سئين سج الٿيا، راتيون ويهاڻيون، سوين سج لهي ويا، راتيون وهائجي ويون، راتيون گذري ويون، ڪوڙهي مون ڪاڻيون، ڍوليا ڍڪي آء تون. اي ڍوليا مون ۾ ڪوڙهين عيب آهن، اوڻايون آهن، تون مهرباني ڪري ان کي ڍڪي تون اچ. راڻي ريٻارو، تو ڏانهن مون ڪو تڪڙو، لوڊوڻا لطيف چئي، مانجهي موچارو، صبح سوارو، ڪاڪ گهڙندو ڪرو. هاڻي هن کي ٿورو آٿت مليو آهي، چئي ٿو راڻي ريٻارو، تو ڏانهن مون ڪو تڪڙو. اي مومل توکي راڻي جيڪو آهي سو پنهنجو قاصد ريٻارو تڪڙو موڪليو آهي. لوڊوڻا لطيف چئي، مانجهي موچارو. هاڻي اهو لطيف ٿو چئي ته اهو تو وٽ مانجهي موچارو جيڪو آهي سو اچڻ وارو آهي. صبح سوارو، ڪاڪ گهڙندو ڪرهو. صبح جو سويل اهو ڪاڪ ۾ سويل اهو ڪاڪ ۾ ڪرهو اٺ گهڙندو معنيٰ صبح جو سويل تو وٽ راڻو ايندو. توکي ڌڻين ڌاريو، ڪرها ڪر ڪمائي، تنهنجي سڌ سرواڻ کي آهي معلوم مڙيائي، ڪر چانگا چڱائي ته اچيئي ڪم ڪشال ۾. توکي ڌڻين ڌاريو، ڪرها ڪر ڪمائي، هاڻي اٺ سان ئي مخاطب آهي ته چئي ٿو ڪرها ڪر ڪمائي، هاڻي هي جيڪو بيت آهي هي ٿورو ٻئي به پرسيپشن ۾ ائين ٿو وڃي ته توکي ڌڻين ڌاريو، ڪرها ڪر ڪمائي، اي انسان توکي ڌڻيء الله سائين پيدا ڪيو آهي پنهنجي ڪنهن ڪمائيء لاء، پنهنجي عبادت لاء يا ڪجهه چڱن ڪمن جي لاء، تنهنجي سڌ سرواڻ کي آهي معلوم مڙيائي ۽ تنهنجو جيڪي ڪجهه ڪرين پيو اهي سڀ هن کي معلوم آهي سڀ ڪجهه. ڪر چانگا چڱائي ته اچيئي ڪم ڪشال ۾. اي چانگا چڱائي ڪر ته اچيئي ڪم ڪشال ۾ معنيٰ تڪليف ۾ معنيٰ آخرت ۾ توکي جيڪا سا اها اچي. هاڻي اها ٿي ان جي پر هونء هيء اٺ کي به مخاطب آهي مثال ته توکي ڌڻن ڌاريو ڪرها ڪر ڪمائي ڪا تون چڱائي ڏيکار تنهنجي سڌ سرواڻ کي آهي معلوم مڙئي تنهنجو ڌڻي تنهنجي انهن سڀني حرڪتن کان واقف آهي. ڪر چانگا چڱائي ته اچيئي ڪم ڪشال ۾. توکي گهرجي تون ان سان چڱائي ڪر ته اچيئي ڪم ڪشال ۾. ڪڏهن ڪا توکي تڪليف هوندي ته مالڪ وري تنهنجو به احساس ڪندو. ڪرها ڪارڻ ڪاهه، توکي ڌڻين ڌاريو، ساري ڏيج سيد چئه، لوڊوڻي تان لاهه، مقابلو مومل سين، ٿيندوئي سنجهه سڀاء، سوڍي جيء صلاح، ڪنور چرندين ڪاڪ جا. هاڻي هن ۾ به ٻئي شيون آهن هن بيت ۾، ڪرها ڪارڻ ڪاهه، توکي ڌڻين ڌاريو، اي بندا توکي الله پاڪ جو قادر پنهنجي بندگيء لاء پيدا ڪيو، ساري ڏيج سيد چئه، لوڊوڻي تان لاهه، توکي انهي لوڊوڻي تان، لوڊوڻو اڳي عرض ڪري آيا آهيون ته اهو آخرت جي ڳالهه آهي ته چئي ٿو اهو ساري ڏيج سيد چئه، ڌيان سيد ٿو چئي ڌيان ڏيج ڏئي، لوڊوڻي تان لاهه، انهي لوڊوڻي تان توکي اتي گذرڻو آهي. مقابلو مومل سين ٿيندوئي سنجهه سڀا، پوء تنهنجو ان سان مومل سان آمهون سامهون ٿيندو، پوء سانجهيء ٿئي يا صبح ٿئي. سوڍي جي صلاح ڪنور چرندي ڪاڪ جا، وري به سوڍي جي الله پاڪ جي مهربانيء سان ئي هي ڪنور چرندي ڪاڪ جا هن دنيا جا جيڪي ڪنور هن جا نعمتون جيڪي آهن سي به انهي جي ئي يعني مهرباني سان توکي حاصل ٿينديون. سوڍي جي صلاح ڪنور چرندي ڪاڪ جا ته اٺ اٺ کي آهي ته وري به سوڍو جيڪڏهن تنهنجو مالڪ تو تي راضي هوندو تڏهن تون جيڪي هن ڪاڪ جا گل ڦل تون چرندين. ڪرها ڪاڪ چري، وهه وڻائون نڪري، لڏوڻا لطيف چئي، آيو ڪونه وري، گهڻا هت گهڙي، وڳ وساري هليا. ڪرها ڪاڪ چري، وهه وڻائون نڪري، هاڻ ڪرهو جيڪو آهي انهي سان مخاطب آهي ته ڪاڪ چري هاڻ تو ڪاڪ ۾ دنيا ۾ گهڻي کاڌو پيتو، وهه وڻائون نڪري، تئين هاڻ تون ڪوشش ڪري نڪرڻ جي ڪر، ڇاڪاڻ جو هي دنيا جيڪا آهي تنهن تي ڦاسي ويندين. لڏوڻا لطيف چئي، آيو ڪونه وري. لطيف سائين ٿو چئي، لڏون آيو جيڪو ايڏهين آخرت واري جهان ڏي ويو آهي، سو اتي ته ڪو وري به ڪونهي. گهڻا ات گهڙي وڳ وساري هليا. اتي گهڻا ويا آهن پويان هي وڳ پنهنجو مال متاع، اولاد، ٻار ٻچا سڀني کي وساري ڇڏي هو هليا ويا. ننڍو تان ڪوهه، پر وک ناهي وترو، وڃي ڪاڪ ڪنڌن ۾، پئس پکيء جيئن پوء، ان ڪر سڌو ڪوء، ميو ماٺو نه ٿئي. هاڻي هيء هونء ڳالهه اٺ جي به آهي پر هونء پنهنجي نفس جي به آهي. ننڍو تان ڪوهه پر وک ناهي وترو. ننڍ وڏائي جي ڳالهه ڪانهي، اصل ڳالهه هتي آهي ته انهي عملن جي ڳالهه آهي ته پر وک ناهي وترو. هي وکون جيڪي آهن سي وتريون ٿو کڻي معنيٰ هي ننڍو برابر اٺ ڏسڻ ۾ اچي پيو پر هن ۾ جيڪي صلاحيتون آهن وڃي ڪاڪ ڪنڌين ۾ پئس پکيء جيئن پوء هي ڪاڪ ڪنڌيء ۾ جيڪو وڃي ٿو ته پکيء کان به پئس معنيٰ انهي کان به تکو پيو وڃي. ان ڪر سندو ڪوء ميو ماٺو نه ٿئي. هن نسل جو جيڪو جنهن نسل جو هي اٺ آهي، ان جو ڪو ڪو به اٺ ماٺو نه ٿئي، معنيٰ ڍرو نه ٿو ٿئي. ميو مري م ماء، وڳ ويڳاڻو م ٿئي، جنهن جيء اها چڙهان چٽاڻي ڪندينء. چئي ٿي، ميو مري م ماء، وڳ ويڳاڻو م ٿئي، الله ڪري اهو اٺ نه مري، انهيء کان وڳ ويڳاڻو ٿيندو ته هن جو به پنهنجو وڳ آهي، هن سان به پنهنجا هن ساٿي آهن، جنهن جي اها چڙهان چٽاڻي ڪندينء، انهيء جي ئي وسيلي سان اها سان چڙهان چٽاڻي ڪندينء. چٽاڻو جيڪو آهي سو هڪڙي نئين جو نالو آهي، جيڪا هن ڪاڪم جي ان پنڌ ۾ اچي ٿي ته چئي ٿي ان جي وسيلي ان جي مهرباني سان ان چٽاڻي جي ڪنڌين تي جيڪو آهي سو آئون چڙهان ٿي. ڪيڏانهن ڪاهيان ڪرهو، چوڏس چٽاڻو، منجهين ڪاڪ ڪڪوري، منجهين لڊاڻو، راڻو ئي راڻو، ناهي راڻي ريء ڪي ٻيو. هاڻي هيء هڪڙي ڪيفيت هوندي آهي جڏهن سالڪ جيڪو آهي سو ان پنهنجي معرفت واري مقام تي پهچي ٿو يعني فنا في الله ۾ وڃي ٿو ته هن جي صورتحال اها آهي ته جيئن راڻو ئي راڻو، ناهي راڻي ريء ڪي ٻيو. هاڻ ته رڳو هن کي راڻو ئي راڻو پيو ٿئي، خود پاڻ به راڻو ٿي ويو آهي. ته هاڻي چئي ٿو ڪيڏانهن ڪاهيان ڪرهو، چوڏس چٽاڻو. هونء ته هن جي منزل آهي هن کي چٽاڻي وڃڻو آهي پر هاڻي هن جي هي اهڙي ڪيفيت ۾ اچي ويو آهي جو هاڻي هن کي چئي ٿو چٽاڻو ته اهو چوطرف چٽاڻو آهي. هي ته بس آئون ڏسان پيو ته چوٿ پاسي اهو چٽاڻو لڳو پيو آهي. منجهي ڪاڪ ڪڪوري، منجهي لوڏاڻو. هاڻ ڪاڪ به ڪٿي پري ڪانهي، اها به منهنجي اندر ۾ آهي. منجهي لوڏاڻو يا آخرت وارو جهان جيڪو آهي، اهو به آئون ڏسان پيو منهنجي اندر ۾ آهي. راڻو ئي راڻو، ناهي راڻي ريء ڪي ٻيو. ڪيڏانهن ڪاهيان ڪرهو، چٽاڻو چوڌار، منجهي ڪاڪ ڪڪوري، منجهي باغ بهار، ڪانهي ٻي تنوار، ٿيو مڙو ئي مينڌرو. چئي ٿي، ڪيڏانهن ڪاهيان ڪرهو، چٽاڻو چوڌار، هاڻ ڪيڏانهن اٺ کي ڪاهيان، چٽاڻو ته چوڌار، چوطرف چٽاڻو آهي، منجهي ڪاڪ ڪڪوري، منجهي باغ بهار، هي ڪاڪ جيڪا دنيا آهي، سا به منهنجي اندر ۾ پيو ڏسان، منجهي باغ بهار، وري آخرت وارا جيڪي باغ بهار، جنتون آهن، اهي به اندر ۾ ڏسان پيو، ڪانهي ٻي تنوار، ٿيو مڙوئي مينڌرو، اصل ڳالهه اها آهي ته ٻيو ڪجهه ڪونهي. هاڻ ٻي ڪا ڳالهه ڪانهي، آهي مڙوئي مينڌرو آهي. هي سڀ جيڪي شيون آهن، سي آهن مينڌري سان لاڳو. ته جڏهن ماڻهو جيڪو آهي سو خود راڻو ٿي ويو آهي، جڏهن مينڌرو ٿي ويو آهي، تڏهن اهي شيون هن کي هاڻ ائين پيون نظر اچن. مينڌرو مهمان، مون گهر اچي جنهن ٿئي، تاڻي تنورن ۾ ڀيري هڻان ڀاڻ، آڻي جهوڪيان آڳ ۾، ڄيري وجهان ڄاڻ، پيڪن سوڌو پاڻ، گهر تڙ گهوريان پرينء تان. چئي ٿي، مينڌرو مهمان، مون گهر اچي جي ٿئي. مومل ٿي چئي، مينڌرو جيڪو آهي راڻو جيڪڏهن مون وٽ منهنجي گهر ۾ هڪڙو دفعو رڳو مهمان ٿي اچي، تاڻي تنورن ۾ ڀيري هڻان ڀاڻ، ته آئون پنهنجو ڀاڻ جيڪو آهي ڀائڻ جيڪو منهنجي ان ۾ جيڪا هئي پنهنجي نفس پرستي جيڪا هئي مون ۾ ان کي آئون تاڻي تنورن ۾ هڻان، ان کي تنور ۾ وجهي ڇڏيان، آڻي جهوڪيان آڳ ۾ ڄيري وجهان ڄاڻ. هي جيڪا منهنجي ڄاڻ هئي، منهنجو عقل جيڪو هو سو، انهيء کي به جيڪو آهي سو انهيء باهه ۾ آڳ ۾ وجهي ڇڏيان. پيڪن سوڌو پاڻ گهر تڙ گهوريان پرينء تان يعني محبوب تان پيڪن سوڌو پاڻ مائٽن سوڌو گهر تڙ سڀ ڪجهه آئون ان تان قربان ڪري ڇڏيان. حال قربان، مال قربان، جان قربان، گهوريان لڏاڻو. فدا ٿئي فقير سين، رسي م راڻو، مئين سين ماڻهو، مناسب نه مينڌرا. چئجي حال قربان، مال قربان، جان قربان، گهوريان لڏاڻو، اهو لڏاڻو جيڪو آهي سو به ان تان گهوري ڇڏيان. فدا ٿي فقير سين، رسي م راڻو. هي اڳئين فقير جيڪا آهي سا فدا ٿيل آهي، قربان ٿيل آهي، انهي سان راڻو م رسي. مئين سين ماڻهو، مناسب نه مينڌرا. اي مينڌرا انهن مئلن سان ڪهڙا ماڻا پيو ڪرين، انهن سان سان توکي اها شيء مناسب ناهي. لوٺيس لوڍاڻي، پسان جو پرينء ري، جيڏيون جيهائي ڪي، سيڄ سڃي راڻي، هلبو هاڻي، ويرا ڪاڪ ويهه ٿي. لوٺيس لوڍاڻي، لوٺيس لوڍاڻي، پسان جو پرينء ري. هاڻي محبوب کان سواء جيڪو آهي سو لوڍاڻو جيڪو آهي سو انهي انهي به هن کي ساڙي وڌو آهي. جيڏيون جيهائي ڪي، سيڄ سڃي راڻي، اي جيڏيون سرتيون، ڪا هن راڻي گهٽ ڪئي آهي ڇا؟ جيهائي ڪي مون سان وڏيون جٺيون ڪيون اٿس، سيڄ سڃي راڻي، هيء سيڄ جيڪا آهي ان کي سڃون ڪري ويو آهي. هلبو هاڻي ويرا ڪاڪي ويهه ٿي، هاڻ هتي ڪونه رهبو، هيء ڪاڪي جيڪا هاڻ مون کي ويهه ٿي لڳي آهي، تنهن ڪري ويرا هن ئي وير هاڻ ئي هلبو. وائي، نيئي نيئي ڏيج، اي ادا پانڌي پرينء سنيهو، اي ادا پانڌي محبوب کي هي منهنجو سنيهو ڪو پيغام وڃي ڏي، ڪالهه ڪوماڻا گلڙا سڪا مٿي سيج، ڪلهه تنهنجي انتظار ۾ هي جيڪي گل جيڪي سيج تي وڇايل ها اهي به سڪي ويا آهن، تو لئه هنجون هاريان هيج منجهان هيج، تنهنجي لاء آئون هنجون پئي هاريان روئان پئي هيج مان اندر مان چاهه مان. جيئن آن ڀيرو نه ڪيو تيئن مان موئي سڻيجي. هاڻي جيڪڏهن توهان نه آيو مون وٽ ته ائين سمجهجو ته آئون توهان ٻڌندو ته آئون مري ويس. والله اعلم. مهرباني.